السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين بالصحة؟ كلشي بخير؟ الاحوال درتو معايا جو تاع الصيف راه بدا الحال سخون. حنا بحال سخون، عندنا الحال سخون. على عندنا نقول لكم الحال سخون في البلدان المغرب ساكن بزاف تاع البلدان العربيه راه سخون. شحال هادي؟ كي داير مع الصحه؟ كلشي بخير؟ كي دايرين كلشي مع الوقت، مع الزمان، مع هموم الدنيا؟ الحمد لله. سمحوا لي الا ما كنهضر بزاف الا ما كنهضر بزاف ولا ما كتسمعوني بزاف كيوجعوني مزاقراتي تحت الحلاقه. هو نتمنى الله الشفاء للجميع، كلشي اللي مريض وكلشي اللي يعاني من شي مرض الله يعفو عليه ويجيب ليه الشفاء. خوتي كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع هاد الصاد؟ ما نكذبش عليكم، حنايا هنا في فرنسا عندنا الحراره على حراره. المهم ولكن اللهم الحراره ولا البرد. انا شبعت حيت البرد عاوتاني انا ما كنقدش عليه. البرد كدفاي ولا في السمراء الصار الله يستر، الله يجي ينزل الرحمه. جلسي في شي بلايصه بارده لقاي واحد القنيس بارد وجلسي فيه. ايوا الخوتي، جيسبيغ ان هذيك الفيديو اللي درت ديك الخطره عجباتكم. خوتي بقاو معنا لواحد الوصفه مع الوالده. Alors bonjour mes amis, comment allez-vous? Ça va? Donc aujourd'hui, comme vous voyez, on est en train de faire une nouvelle recette, une recette déjà connue. Donc ma mère elle va vous dire c'est quoi la recette. Donc restez avec nous. À tout de suite pour les ingrédients. الوصفه اللي جينا معكم عليها اليوم هي معروفه، ماشي جديده على الجميع، مي بغينا ندير لكم الدجاج المحمر بالطريقه ديالنا. Voilà. Donc restez avec nous pour les ingrédients. Ma mère elle va commencer. فوالا اللي عندنا هاد البولي، هاد الدجاج المحمر هاد الدجاج المحمر عندنا 3 دجاجات. عندنا شويه ديال عندنا العطريه اللي عندنا الثومه، حامض مسير بلا جلوفه على الداخل ديالو، مرقدينو حنا شي نهار نعاودو نديرو معاه. عندنا الزريعه ديال اللي هو القزبور، عواد كما نقولوا حنا، الزريعه ديال القزبور الحلقو معواد، سكينجبير، شويه تاع البزار. وعندنا البسيبيسه، كلشي كيعرفها البسيبيسه اللي هي هذه، ودقينا دحناها هي عطاتنا هذا سميت، حيت ما درناش المروزيه، درنا في بلاصه البسيبيسه اللي عندنا. وعندنا القزبور والمعدنوس، نكثروه كثرنا القزبور المعدنوس على القزبور. وعندنا واحد 2 معالق كبار نيت مزيانين ديال الحامض معصور، الزيتون، وعندنا البصله، وعندنا الزيت باش نسمو وباش نديرو الديكوراسيون غادي نوريو لكم من بعد. Comme elle a expliqué ma mère, poulet rôti. Donc là, pour les ingrédients, il va nous falloir 3 poulets. Donc c'est comme vous voulez, on a fait 3. Donc vous pouvez faire un poulet, 2 poulets, 5, comme vous voulez. Et donc 3 poulets. Pour ça, il va nous falloir 2 grandes cuillères de l'ail. Alors 2 grandes cuillères de citron confit, que c'est ma mère qui l'a fait elle-même. Donc elle a dit qu'elle va faire la recette un jour avec vous. Donc une grande cuillère de coriandre moulu, grande cuillère de curcuma, une grande cuillère de gingembre, une demi-cuillère de poivre et une petite cuillère, une grande ou une petite? Une petite cuillère de fleur de muscade. Voilà. Et donc là c'est un mélange de coriandre et persil. Voilà. Donc les oignons, on en a pour combien? Là on va mettre un petit peu ça, là à peu près 2 kilos de 2 kilos d'oignons, des olives, et là vous avez un citron. Non, ça dépend c'est trop parce que. Mais là tu as 2 grandes cuillères. 2 grandes cuillères. 2 grandes cuillères de jus de citron et de l'huile d'olive. Voilà كلشي ديك العطريه وهذا خلطناهم درناهم بحال هكا. زدنا واحد الدويمه ما قلناهاش لكم قبيله، واحد الدويمه ديال الزعفران. دوك غادي نديرو نصوبو الدجاج، ندخلو ديك العطريه، نزيدو شي معلقه تاع الزيت. درت عاد 3 المعالق اللي بندير باسكو غادي نزيدو الزيت مازال من بعد الا خصنا. Alors comme elle vous a expliqué ma mère, donc on a mélangé tous les ingrédients, sauf qu'on a oublié, ma mère elle a dit c'est un cube de safran, comme vous voyez ici. Et donc là on mélange tout avec 3 grandes cuillères de l'huile. C'est de l'huile d'olive. Hein. Mélanger huile d'olive et huile de... Ah oui, c'est de l'huile d'olive mélangée avec de l'huile de tournesol. Vous pouvez le faire comme vous voulez. Mais ma mère elle dit que vous pouvez mélanger n'importe quelle huile. Donc là elle a mis 3 grandes cuillères. Voilà, citron.
اللي بغى السيترون غيدير. Et donc là, elle est en train de rajouter les 2 grandes cuillères de jus de citron. فوالا غادي نديرو الدجاج ندخلو ليه هاد العطريه. كيما شفتوا الملحه ما درناها، علاش ما درنا الملحه؟ باسكو عندنا هذاك الحامض اللي درنا فيه الملحه مرقدانا بالملح. داكشي علاش ما درناش الملحه بزاف فاسمو. تقدروا تدخلوا هاد العطريه قلت لي ما بغيتو، كاين يدخلها هكا فاسمو فوالا. تقدروا كاع تقبوا بشي حاجه الا عندكم بحال هكا بشي موس ولا يدخل العطريه مزيان مع راسك. Alors donc, mes amis, comme elle a dit ma mère, donc on n'a pas mis le sel, parce qu'en fait, vu que le citron confit que ma mère elle a fait, donc en fait il y a du sel, donc c'est pour ça on n'a pas mis de sel. Déjà c'est assez salé comme ça. Donc ma mère elle est en train de vous montrer la façon comment elle malaxe le poulet et elle met de la sauce. نقولها نديرو دي تروك كوم سا دي فوا سور لو با رونتري les ingrédients. Donc elle est en train de le piquer et après elle met les ingrédients dans les petites roues là comme ça. ملي بغيتي تقول هاد البولي راه باغي يجيكم عريض. البولي بالطريقه تاع الوالده، كلشي بطريقتها ياك. ما عرفت يتبع الناس. عندها حق ولا عندها كاع. سي فغي كلها راه كاين الدجاج المحمر الكسكسو من الطاجين من كل واحد ولا كل واحد الطريقه ديالو، البنه ديالو ولا واحد ولا وكيفاش كيدير ليه وكيفاش كيصايبو اي كيفاش كيقدموا اي كل واحد وطريقته. فوالا البولي تاعنا كلشي هو وجدناه درناه في الكاميله. بغينا نديرو عا الشبوك تاع البصله ماشي بزاف، ملتب مع البولي ومن بعد الاخر نزيدوه ليه ومن بعد الاخر ما نخلوه من بعد حتى طيطي الدجاج. Alors donc là en fait on a mis le poulet dans notre marmite pardon. Et donc là on n'a pas mis tous les oignons, on a mis juste un petit bol d'oignons. Donc on va mettre les autres après. Et donc là on va rajouter de l'eau bouillante, surtout mes amis, faut pas. باش ما ياخذ لكم الوقت. Voilà, mais même normalement كيقول لك ما خاصكش تسقي بالماء يكون بارده. نورمالمون باش ياخذ الوقت. هو درنا الماء سخون. Donc là on est en train de rajouter de l'eau bouillante. Le poulet on a mis sur هذاك الظهر ديالو sur le poitrine زعما باش يطيب. Ah oui, ma mère elle dit qu'en fait le bas, donc la poitrine, c'est elle qui faut que ça soit en bas. D'accord. Ou bien غطوه بالماء باش ما يلصق. Donc il faut bien mettre de l'eau jusqu'au niveau du poulet, comme vous voyez. فوالا وغادي نردوه يكوي ونرجعوا معاكم نوريكم الطريقه كيفاش بدا يطيب. شفتوا جات طابه ما بقاش ليه بزاف. درنا على الصدر ديالو بلا ما تكطري داكشي متحرك وداكشي من ولا طاب باش تشوفي واش طاب ولا ما طاب. مثلا بحال انا في الخد هذا ما كاين لا دم لا والو. شفتوا طاب شكون حنا بنحمروه في الفور. Donc là ma mère elle est en train de dire que le poulet il est presque cuit. Et pour savoir s'il est bien cuit, c'est quand vous piquez, donc il ne faut pas qu'il y ait le son qui sort. Et puis bah, c'est le son il sort pas, ça veut dire qu'il est... 5 minutes وكنا نخرجوه من لاصوص. Ma mère elle va le laisser 5 minutes et après on revient avec vous. الدجاج حيدناه من لاصوص ديالو. ها زعما راه دار بغينا ندهنوه كل واحد يدهنو باش بغا، اللي بغا بالزبده اللي بغا بالمطاق اللي حنا بندهنوه بالزبده ونديروه في الفور. Alors donc là mes amis, comme vous voyez le poulet il est prêt. Donc là après c'est comme vous voulez, c'est soit vous le badigeonnez à la moutarde ou vous le badigeonnez au beurre et il va rentrer au four. Voilà. Nous on va le badigeonner au beurre. Voilà. ولا هو لاصوص مش حيدنا البولي. بغينا نزيدو ديك البصله اللي هو قطعنا معاكم زويله. هاد البصله باش ما يطيب. Donc là comme vous voyez c'est la sauce où il y avait le poulet. Donc là on est en train de rajouter, vous vous rappelez au tout début de la recette on a dit juste un bol d'oignon. Et donc après quand le poulet est cuit, bah donc il faut rajouter le reste de l'oignon. Voilà. Et donc on va laisser un petit peu. Ma mère elle va rajouter un petit peu de l'huile. بحال الويل اللي درنا في الاول واحد ديمي فيغ ولا. Voilà.
On va le laisser mijoter. كوير. Combien de temps? يولي هذا سميتو يولي زعما يشرب لاصوص ديالو يولي صوص خاطر زوين وغادي نوريهم كيف. Donc on va vous dire combien de temps après, d'accord? شويه تاع الوقت. On va vous dire combien de temps pour mijoter, messieurs, dames. À tout de suite. والو السلام عليكم. حنا رجعنا معاكم. بينا ندهنوا الدجاج ديالنا، حنا خرجناه كما وريناكم تاع ندهنوا شويه ديال الزبده. الزبده عندكم الاختيار، ديروا كثير ولا قليل ولا شحال نتوما، حنا نديروا القياس ديالنا. Donc là, comme vous voyez, mes amis, là, ma mère elle est en train de dire qu'il faut badigeonner le poulet du beurre. Donc elle va bien le badigeonner. Et après, tu vas le rentrer au four. Eh oui. فوالا باش نزينوا البولي ديالنا اختارنا باش نديروا هاد البريوات بحال هكا صغيورين. المهم البريوات حنا كنا بدينا نديروا فيهم البريوات، ها هما. الحشوه باش بغينا نعمرهم اللي هي هذه، درنا الكانصه والحامض مسير والقزبر والمعدنوس والبصله وشويه ديال الثوم وشويه ديال العطريه والكبده. ديروا شويه ديال الكبده ولا دوزهم شويه في المقله. عطاونا هذا الشكل، هذا جا زوين وبنين وفيه المذاق. Alors comme ma mère elle vous a dit, donc en fait on a fait une petite décoration pour notre poulet rôti. Donc en fait pour les petites bréouettes, il va nous falloir pour la farce, donc c'est des gésiers du poulet, le foie de poulet. Donc après il y a de la coriandre, il y a de l'ail et des oignons et des épices. Et citron confit. Et donc on met tout ça dans une poêle avec de l'huile un petit peu. À le mixer avant. Ah oui, il faut le mixer. Il faut le mixer et après le passer à la poêle. D'accord? Et donc là ma mère elle va vous montrer la façon de faire les bréouettes. خليناها قويله نديروها شويه. فوالا ورينا واحد الدوزيام. وي خصنا نديرو شي نهار شي بريوات ديال العسل. ومن بعد اخوتي دابا غادي معايا حيت غادي الصيف دابا بدا صافي الصيف غادي نديرو ديجا اليوم درنا ديجا هاد الدجاج اللي درنا اليوم راه حيت عرفنا الدجاج تاع واحد ما غادي الدجاج كيتكلا بارتو مي شحال سخون كمان. يا المهم اخوتي ترجعوا معنا. ولا لاصوص ديالنا اللي زدنا البصله، حيدنا من الدجاج زدنا البصله، هو هذا كيعطينا هاد لاصوص هذا باش بغينا نحضروا الدجاج ديالنا. راه جات في الفور درناه واحد صافي بوش الفور ديالكم. حنا خادمين واحد نص ساعه ولا 40 نص ساعه يطيب، عاد يتحمر هو راه ديجا طايب. Donc là notre sauce elle est prête. Donc là en fait on va faire la préparation et on revient avec vous pour la finale. Voilà, bon on prépare le plat dienne. Alors donc là comme vous voyez notre poulet il est prêt, les bréouettes ils sont prêts et on va faire le dressage et restez avec nous. D'accord. ولا السلام عليكم. وحنا رجعنا معاكم على الشكل النهائي ديال الدجاج ديالنا المحمر ولا طريقه تاع الوالده ديال بطريقتي. قالت لي قولي الدجاج بطريقتي ولا بالدجاج المحمر، قولوا ليه اللي عجبكم. المهم ها هو وجد البريوات ديالنا اللي درنا اللي قلنا لكم فسرنا لكم، ها هما. فوالا البريوات تاع الكانصه والكبده. البريوات تاع الكانصه والكبده ذوقوهم راهم جاو لذات زوينين، تقدروا تحضروهم واخا كاع ما بغيتو ديروا مع الدجاج. لا ما بغيتو كاع ديروا مع الدجاج المحمر، بغيتو ديروا مع بوحدهم، راه يجيو زعما طريقه هائله وزوينين وبنات. ولا ها هو هنا لاصوص ديالنا الزيتون باش تشوفوا. له ولا هو هذا البريوات ديالنا هما هذا. نتمنى الله يعجبكم. شو هادشي كيفاش زوين اخوتي.
ولا الكبده والكنصه ديالنا حضرناها وحده بشويه ديال لاصوص ديال الدجاج مع الزيتون، وحنا فضلنا نعزلوها هنا درناها في طويجين هذا هكا اللي بغاها يحطها ولا الناس يحطوا سبيصات معاها وياكلوها كما عجبهم. Alors voilà mes amis, donc on est arrivé à la fin. Donc comme vous voyez, donc on a dressé notre poulet rôti avec la sauce et les bréouettes qu'on a fait avec le gésil de poulet et le foie de poulet. Donc j'espère que cette recette vous plaira. Donc on l'a accompagné avec les foies de gésier. Qu'est-ce que je raconte? Le gésier et le foie de poulet avec des olives qu'on a mis dans la sauce, que c'est celle-là, voilà. Et qu'on a mis de côté dans une petite tagine, l'accompagnement de la sauce, parce qu'avec le poulet comme ça, on aura toujours besoin de sauce et tout. Voilà, on a cuit juste le poulet, on a cuit juste avec la sauce de poulet, ça sert à rien. Ah non, ça sert à rien du tout. Donc après, on a décoré, comme ma mère, elle adore la décoration des plats. Ma mère, c'est une fan des décorations. Donc voilà, donc j'espère que ça vous a plu. نتمنى والله يعجبكم هذا البلا اللي وجدنا لكم اليوم، واخا الحال السخون راه غادي يعجبكم. حضروا مع شي شليضه الا بغيتو، ولا مع شي حاجه بارده، شي غونطخي بارد، غادي يعجبكم ان شاء الله. نتمنى والله الا عجبكم خلوا لنا التعاليق كيفاش جاكم البولي ديالنا والبريوات ديالنا وهادشي اللي حضرنا معكم اليوم، ونتمنى من الله نكونوا غنحسن الظن ديالكم. شكرا بزاف على المتابعه وعلى المشاهده، وبقاو معنا تبعونا. نتمنى والله نجيب لكم وصفه زوينه اخرى ان شاء الله بارده، هاد الخطره شي حاجه اخرى بارده، شكون حال بدا يسخن. نشكركم بزاف على التعاليق ديالكم اخوتي، وعلى لي ميساج ولي لايك اللي كديروا لينا. المهم اخوتي ما تنساوش انكم اللي دخلوا جداد، ما تنساوش انكم تدخلوا جداد، ولا اللي كاينين معنا ما تنساوش انكم ديروا الجرس باش يجيكم الجديد. Voilà. Donc voilà, comme je suis en train de dire, donc on vient à la fin de notre recette. Donc merci pour les commentaires, merci pour les abonnés. Mes abonnés, n'oubliez pas d'appuyer sur le drin, voilà, comme ça vous aurez toutes les nouveautés qu'on est en train de faire avec ma mère. Et à la prochaine pour une nouvelle recette. ما تنساوش التعاليق، ما تنساو خلوا لنا التعاليق، تاخذوا التعاليق ديالكم، لابوني، كلشي اللي درتو لنا كيعجبنا، والجرس باش يجيكم الجديد اللي درنا يدخل عندكم وتتبعونا وتشوفوا الوصفات ديالنا، هادشي اللي بغينا نقول لكم. وشكرا بزاف. شكرا والى مره اخرى ان شاء الله نجيب لكم وصفه اخرى ان شاء الله اللي غادي تعجبكم احسن من هذه. Au revoir. بالسلامه عليكم. À très bientôt. يا الله يعاونكم ويخلي لكم صحيحتكم، وبالسلامه عليكم، والى مره اخرى ان شاء الله.